اے شیطان ءَ نا چہ ملکوت اعلیٰ ءِ خبرانی گوشدارگ ءَ یک کر کنگ بوتگ، جنگ و گلینگ بوتگ۔ فأتبعه شهاب ثاقب۔ کسے کہ اودگ ءَ نزدیکی کن، یک گٹینکے آئی دمبا کپی، استارے کہ آرا سوچیت و مان داریت و ختمی کن۔ شما گوشے کہ شیطان آئی سرا کیت انت و آرا اے خبران گوشی۔ خبران گوش بدارے، خبرانی جندان پچارے، خبرانی جانداری ءَ پچارے۔ و شما وا اے چیزا ہم زانے کہ شیطان ءِ کار و کارپد چے بوتگ انت و چے بوگا انت۔ اے سورہ شعراء انت چونایا کہ آئی تہا مارا شمارا بازیں پنت و نصیحتے رسیت۔ گوستگیں قوم راجانی واقعہ و قصہ، منوکانی و نہ منوکانی نتیجہ و انجام و عاقبت ہمے شمئے دیما آتاں۔ نو حکم و فیصلہ ہم کو، فلا تدع مع الله إلها آخر۔ دو چیزاں، یکے و ایشیں کہ اللہ ءِ ذاتا ابید دگہ کسے خدا جوڑ مکنے کہ دگہ کسے خدا نہ انت۔ و دومی گوں اللہ ءَ ہور و ہمراہ دگہ کسا را منوگر و یقین کنوک مبے۔ نہ اللہ، نعوذ باللہ، بے دخل انت و وتی دستی چست کرتا و داتگی یکی دستا و نہ گناہی دگہ کسی شریدار۔ ولا تدع مع الله إلها آخر۔ فلا تدع مع الله، گوں اللہ ءِ ہوری و ہمراہی ءَ دگہ خدا ہور مکن و توار مجن۔ یا اللہ، یا رسول اللہ، یا غوث، یا قلندر، یا نہ، فقط یا اللہ۔ اے پہ مکن، فتکون من المعذبین۔ اگر گوں اللہ دگہ کسی ہور و ہاڑ کو، گڑا عذاب تہ گرفتار بے، اللہ عذاب تہ کپے۔ ابتدائی دور و زمانگ تہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم واز و نصیحت کنگ ءَ ات، کلمہ ءِ اہمیت ءَ گوشگ ءَ ات، توار بر جنگ ءَ ات، بلے نوں حکم ات۔ وانذر عشیرتک الاقربین، وتی نزیکیں کہول و کٹم ءِ مردماں، اشان ہم چہ اللہ ءِ عذاب ءَ سرپد کن۔ انذار، نذیر، اشی معنی ڈاہ دیگ، یعنی ترسینگ۔ چونکہ یک مردمے آرا یک پیچیدہیں بیماری ہے تو آرا اے بگوشے کہ جلدی وتی فکر ءَ بکن، بے برا چو مبی کہ سر پہ شومکے در میاری۔ اشرا گوشن ڈاہ دیگ۔ نبیانی ڈاہ دیگ ءِ تہا دو چیز ہست۔ یکے اے کہ آ چیز کہ آئی بابت ءَ ڈاہ دینت، آ حقیقتے۔ چو نہ کہ آئی تہا آ چہ وتا مردمانا ترسیننت و وتی کارے شر کننت۔ نبیانی چے کارے کپتہ پر امت ءَ کہ شر بہ بیت؟ نبیانی کارے کہ گٹے ہمشیں کہ ہمے امت ءِ جند پہ اللہ و اللہ ءِ رسول ءِ راہ ءَ بیت۔ یعنی کار ہمیش۔ یکے اے خبر۔ و دومی اشیں کہ پیغمبر و انبیاء علیہم الصلوۃ والسلام گوں آخری رسول سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آیانی اے ڈاہ دیے تہا ہر لحاظ ءَ پہ یک یکیں انسان ءَ چہ امت ءِ فرد و افراداں، تہ مردین، تہ جنین، تہ مزن، تہ کسان، تہ دوست و دشمن، تہ آخری انسان ءَ پہ تمامیناں خیر واہی ہست۔ اے تمامینانی خیر ءِ لوٹگ ءِ خاطر ءَ اے کار۔ وانذر عشیرتک الاقربین۔ نوں نوبت ایں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ وتی کٹم ءِ نزیکیں مردمانا نوں ڈاہ دیان کن، پاد کنانش کن، بس نوں۔ اللہ رسول وتی خاندان توار کو، او منی ناکو فلانی، او منی ترو فلانی، او منی برات فلانی، او منی گوہار، مثلاً براتی سیادی قومی جہت ءَ، تروزت و ناکوزت ہم برات ایں۔ او فلانی، نزیک نزیک تریں وتی مردم۔ قولوا لا الہ الا اللہ۔ دگہ نوں لا الہ الا اللہ گوشگ و منگ و قبول کنگ و آئی سرا روگی۔ دو کار، سبحان اللہ۔ اول اے کہ انذر عشیرتک الاقربین، و دومی واخفض جناحک لمن اتبعک من المؤمنین۔